بڑے سوہݨے سوہݨے پڑھݨ والے ٻیٹھن، ٻئے سوہݨے سوہݨے پچھوں آندے پن۔ اللہ دی قسم، اکرام صاحب آندا پئے، جلے اوندے کلام سݨسو، ول ٻئے بھل ویسو۔ ہاں، اکرام صاحب دا ہک بند یاد آ ڳئے۔ آپ فرمیندن جو تھیندے روز اعلان جنازے دے، تیکوں کہیں اعلان تے تک ہی نہیں پئی۔ اوندا اوہو شعر آوݨ والا ہݨ جیندی آپاں کلام سݨسوں۔ فرمیندن جو تھیندے روز اعلان جنازے دے، تیکوں کہیں اعلان تے تک نہیں پئی۔ پیو جھلین ارمان پتراں دے، تیکوں کہیں ارمان تے تک ہی۔ ہائے ہائے ہائے۔ تیݙے سامݨے کل انسان سڄݨ جل ڳئے، انسان تے تک نہیں پئی۔ اکرام بھیا غستان ݙٹھی، تیکوں کہیں غستان تے تک ہی نہیں پئی۔ ہاں، موت کوں یاد کرݨ والیا، ہم روز تیرے ویلے پاک نبی فرمیندے ہن کہ موت کوں یاد کیتا کر، موت ہر ویلے غالب ہے، ہر ویلے کیا پتہ کتھاں تیری میری زندگی مکدی۔ تیݙے سامݨے نہیں ہونا تریجھا جیڑھا ایکسیڈنٹ تھئے۔ چکر تے موت کوں بھلائی ویکھی، موت کوں یاد کر۔ منٹ نہیں لڳا ایویں بریک کٹݨ پئے موٹر کوں، اللہ دی قسم موٹر تلے پھس ڳئی ہے۔ مشین آن کجے تریاں دا ہک دی سری لائے پئی۔ ہائے ہائے ہائے۔ معراج ڄاݨدی، ٻیا اقبال لاڑ ہا، ٻیا اپݨا پیرار ہا۔ توجہ ہے؟ تے بھائی صاحب پئے پڑھدے ہن، بی بی حلیمہ دی تعریف پئے کریندے ہن۔ پہلے ہک میں بند پیش کراں بی بی حلیمہ دی شان دا، کہ او جیڑھی بی بی ہے، اوندی ہک ٻکری ہئی، جیڑھے تیݙے میݙے آقا پاک نبی کوں چا ڳئی، او کنج ہئی، نہ ودھدی ہئی، نہ پھلدی ہئی۔ سئیں یوسف سئیں، جیں وقت ونڄ تے اوں جھوپڑی وچ تیݙے میݙے پاک محمد کوں سمائے۔ ٻول چا، ٻول چا، سبحان اللہ۔ پچھلے سبحان اللہ آکھݨا، میں میلاد پیا سݨیناں تیکوں۔ اتے او تیݙے کوں ٻکری جیڑھی ہے، کنج ٻکری آئی ہے، آ تے سرکار دے سڄے پیر اچ بوسہ۔ آ چمیس، ایویں چمݨ آ ہوندا تے کھیر لہے پئے۔ اماں فرمیندی ہے، میݙے گھر جیڑھے تھاں ہن، کچے چا آئیاں، او وی بھریج ڳئے ہن، ہمسائے دے تھاں چا آئیاں، او وی بھریج ڳئے ہن، کھیر رکݨ اچ نہیں۔ ٻول پا، ٻول پا۔ آ ول ہݨ میں وی ہک بند پیش پیا کرنا۔ ہوں اماں دی شان دا، توجہ کرسیں تاں مزہ آ ویسی۔ توجہ، جو ہک سنڄ ہئی ٻکری بی بی سعدیہ دی۔ میلاد پیا سݨیناں، ہک سنڄ ہئی، ہک سنڄ ہئی ٻکری بی بی سعدیہ دی، جیندا کھیر نہ اصلوں لہندا ہا۔ ہک سنڄ ہئی ٻکری بی بی سعدیہ دی، جیندا کھیر نہ اصلوں لہندا ہا۔ لڄپال کوں جݙاں چا تے ڳئی، اوندا کھیر سی نند نہ ماندا ہا۔ لڄپال کوں جݙاں چا تے ڳئی، اوندا کھیر سی نند نہ ماندا ہا۔ سارا ݙینہہ او بی بی ݙوہیندی ہئی، نہ کھیر مکݨ وچ آندا ہا۔ سارا ݙینہہ او بی بی ݙوہیندی ہئی، نہ کھیر مکݨ وچ آندا ہا۔ بشیر او لنگر چلیندی ہئی، لوک کھیر نال روٹیاں کھاندے۔ دلا دی آواز کرے در، میں ٻڈھڑا یار، میکوں داد ݙیو، سارے نوجوان پچھوں ٻیٹھن تے جیڑھے پڑھ ڳئے یکے نوجوان ہن، میں ٻڈھڑا داد تاں ݙینا، سبحان اللہ۔ ہاں، میں ہݨ تہاکوں میلاد شریف دی پیش کراں، توجہ۔ اتے میلاد دا ٻیا فائدہ تیکوں ݙسی ونڄاں۔ میݙا بھرا توجہ کریسے، میݙا بھرا ہے، اوندا ناں منیر حسین، منیر احمد، اوندی اتنا کہ کومے وچ داخل ہے بہاول۔ اللہ، اللہ اور تیرے بیماری کنوں وی بچاوی۔ آمین۔ آکھ اللہ ہر کہیں کوں سکھی صحت عطا فرمائے۔ ایں نبی دے صدقے جیندے میلاد وچ آیا ٻیٹھی۔ اللہ سکھی صحت ہے تے اللہ دی قسم جہان ہے۔ نہ تاں بھاویں بادشاہ ملک دا پئے تھیا، کون پچھسو؟ ملک دا سکھ اللہ تیکوں عطا فرماوے۔ توجہ ہے کہ کائنا؟ او آکھدے اترے 10، 12 ݙینہہ تھی ڳئے ہن۔ ایݙوں اللہ دی قسم دھیاں ݙاڈھیاں پیاریاں لڳیاں۔ دھیاں نال پیار کیتا کر، دھیاں نال۔ ہاں، تیرا میرا پاک نبی جݙاں ٻاہر ونڄن ہا، صحابہ کنے تے ولا ولن ہا دعوت، پہلے بی بی فاطمہ دے گھر ویندے۔ ہاں، ونڄ تے پاک بی بی دے ہتھاں کوں بوسہ ݙیندے ہن، سر کوں چمے۔ توجہ ہے، توجہ۔ اتے او تیرے بیمار تھی ڳئے، 10 ݙینہہ تھی ڳئے ہن، روندے ٻیٹھن۔ بی بی کومے اچ ہے، ایݙوں اماں روندی ٻیٹھی، ایݙوں ابا روندا ٻیٹھے۔ میݙے کنے فون کیتے، حاجی صاحب ݙس، کوئی ٻیا ڈاکٹر ݙس، جتنا بہاولپور دے وݙے ڈاکٹر ہن، سارے میں اور میرے سارے علاج کیتے، بی بی الیندی کائنی، کومے اچ ڳئی پئی ہے میری بی بی، دھی ہے میری دھاڑ والی روندی ٻیٹھی، میں وی روندا ٻیٹھاں کئی۔ میں کہیا وݙے کرو تیرے، ہئیں منݨ والا تاں میرے محمد دا میلاد نہ من چا۔ پچھلے یار سبحان اللہ نہیں وچ آکھی۔ او آکھدے جلے تاں ایہا ڳالھ میں کیتی ہے، میں اسمان دے منہ کیتے، میں کہیا مولا کریم تیرے سوہݨے محمد دا میلاد منیساں، ایں میری دھی کوں تاں شفا ݙے چا۔ اچھا، اچھا، اچھا۔ جا، جا۔ او آکھدے جلے میں ایہا ڳالھ کیتی ہے، کومے دے وچ بی بی ہلݨ پئی۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ اچھا، اچھا، اچھا یار، آکھدے جو میں او ڳالھ، چلو نعت شریف دا میں شعر پیش چا کراں، میں میلاد چا سݨاواں تے پچھلے جلے سارے چا آکھو سبحان۔ میرے بھائی دلمیر دی وی پسند ہے، جیڑھی نعت تے شعر پیش کرنا پیا۔ تو ول میں ایہو کجھ آکھساں، حسین دا نانا ویکھو مکے وچ آئے۔ ایندے وچ اہل بیت وی ہے، نبی دا میلاد وی۔ سارے چا آکھو، جیڑھے حضور پاک دی آل دے دیوانے ٻیٹھے ہوئے، سارے آکھو نا سبحان اللہ، ہتھ چا۔ تاں میں ولا عرض پیا کرینداں، حسین دا نانا ویکھو مکے وچ آیا۔ حسین دا نانا مکے وچ آیا، مکے وچ آیا، سانوں اللہ ملایا، مکے وچ، مکے وچ آیا، سانوں اللہ ملایا۔ علی دے ویرا جڳ نوں وسایا، علی دے ویرا جڳ نوں وسایا، علی، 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 علی دے ویر، علی دے ویرا جڳ نوں وسایا۔ حسین دا نانا ویکھو مکے وچ آیا۔ حسین دے نانے دی نہ ملدی مثال ہے، حسین دے نانے دی نہ ملدی مثال ہے۔ پاک نبی دی سوہݨی آل، پاک نبی دی سوہݨی آل۔ علی وی نبی دا سوہݨا لجپال ہے، علی، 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 علی وی نبی دا سوہݨا لجپال ہے۔ بے مثل یار کوں اللہ بݨایا، حسین دا نانا۔ حسین دا نانا ویکھو مکے وچ آیا، حسین دا نانا ویکھو مکے وچ آیا، مکے وچ آیا، سانوں اللہ ملایا، مکے وچ آیا۔ اللہ خود آہدے میلاد مناوو، اللہ خود، واہ، واہ، واہ۔ اللہ خود آہدے میلاد مناوو، ہر ہر جا تے محفل سجاوو۔ اللہ خود آہدے، اللہ، اللہ، اللہ۔ اللہ خود آہدے میلاد مناوو، ہر ہر جا تے محفل سجاوو۔ نعت خواں پڑھن انہاں کوں سݙاوو، نعت خواں پڑھن انہاں نوں سݙاوو۔ خوش ہو کے اساں میلاد منایا، خوش ہو کے اساں میلاد منایا۔ حسین دا نانا ویکھو مکے وچ آیا، مکے وچ آیا، سانوں اللہ ملایا۔ حسین دا نانا ویکھو مکے وچ آیا۔ حسین، قابل غور شعر ہوسی جناب، پڑھساں، میرا خورشید احمد صاحب وی آ ڳیا۔ اچھا، توجہ کریسو جناب، شعر پیش پیا کرینداں، ٹائم ہی مک ڳیا ہے، اٹھݨے the time ہی تھوڑا ہے۔ اللہ تہاݙی وݙی زندگی کرے، تیرے نوجوان، اوہ سارے ٹائم ہی باقی بچا ودے، زندگی بھی باقی۔ تساں نوجوان، اللہ تہاکوں رنگ لاوے۔ توجہ کریسو، مزہ آسی، ذرا شعر پیش پیا کرینداں۔ میرے کوں آکھے خورشید جو آخری شعر پیش کر، توجہ ہے نا سائیں؟ نبی دے باب دا حسن وی پھلے، نبی دے باب دا حسن وی پھلے، حسین ہیرا ہے ناں اوندا مُل ہے۔ نبی دے باب دا حسن وی پھلے، حسین ہیرا ہے ناں اوندا مُل ہے۔ پنجتن دے در اڄ ناں ودا رولے، پنجتن دے در آ، پنجتن دے در آ ناں ودا رولے، پنجتن دا شان ای اللہ ودھایا۔ حسین دا نانا ویکھو مکے وچ آیا، حسین دا نانا مکے وچ آیا، مکے وچ آیا، سانوں اللہ ملایا، مکے وچ۔